احنا يا علي لما تقدمنا ساحة الجهاد وأبد ما همنا، قسم كنا فدائيين أقسمنا، قسم كنا فدائيين أقسمنا، عراقيين عراقيين. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على محمد وآله الطيبين الطاهرين. السلام عليكم سيداتي سادتي مشاهدي قناة الفرقدين الإسلامية. مثل ما عودتكم قناة الفرقدين أن تتجول في ساحات العز والشرف والشهادة والبطولة، ساحات عراقنا الحبيب، عراق الأنبياء والشرفاء. اليوم في برنامج الراية نحن وإياكم إن شاء الله متوكلين على الله لنذهب إلى منطقة أبو غريب وإلى أهلنا وناسنا في تلك المنطقة حتى ننقل الأخبار الحقيقية والصورة الحقيقية في تلك المنطقة. الآن وجود بعض الأخبار من بعض الفضائيات المغرضة لعنة الله عليهم لتشويه الحقائق وتشويه ما يدور في هذه المنطقة على أنه ساقطة، على أنها بيد الإرهاب، على أنها بيد داعش. الآن إن شاء الله متوجهين مع سرايا السلام إلى أبو غريب مع راية العباس مع كاميرا الفرقدين. نلتقيكم إن شاء الله، إلى ذلك الحين كونوا معنا. بالمنية زلم شجعان متهاب المنية، وخلي العالم يشوف زلم ما تعرف الخوف، وخلي العالم يشوف زلم ما تعرف الخوف. برجليها داست على الموت، برجليها داست على الموت، برجليها داست على الموت، برجليها داست على الموت. وهاي رجال ابد ما تدنق الراس، شالت بالمعارك راية العباس، وتحت اقدامهم الارهاب ينداس، تحت اقدامهم الارهاب ينداس. زلم حامل حمية جنود المرجعية، زلم حامل حمية جنود المرجعية، وصولات حيدر علمهم، صولات حيدر علمهم، صولات حيدر علمهم، صولات حيدر علمهم. يظل برض العراق يرفع عالمنا، الوطن هو أبونا وهو أمنا، من أجل العراق نضحي دمنا، من أجل العراق نضحي دمنا، ومن ثورة 20 تعرفنا الميادين، من ثورة 20 تعرفنا الميادين. هلا ويانا رد مالك ملعب، ويانا رد مالك ملعب، ويانا رد مالك ملعب، ويانا رد مالك ملعب. طبوا بيها ونطب مرة ونصفيها، ولد محمد طبوا بيها نطب مرة ونصفيها. وانا. اللي يتعدى وينه نوقفه بحده، هنا رجال السيد اللي يوصل قلش حده، وينه اللي يتعدى وينه نوقفه بحده، هنا رجال السيد اللي يوصل قلش حده. ايدي التنمد نلويها ظلمة عليكم نسويها. يا داعش اطلع وينك، افضل عايش واشلع عينك. يا داعش اطلع وينك، افضل عايش واشلع عينك. وينك ارجع واعقل، وينك صدق تنزل صدري وجيت مقابل مثلك ما اتختل. وينك ارجع واعقل، وينك صدق تنزل صدري وجيت مقابل مثلك ما اتختل. زلمة وقدها من نحكيها داعش كلها اليوم افنيها. احكي معلق شايف روحي لو صار الطير ما دج روحي. احكي معلق شايف روحي لو صار الطير ما دج روحي. ايش جابك تندق بيه، ايش جابك ويا الصدرية، ارجع روح احسن لك الطلقة نردها بمية. ايش جابك تندق بيه، ايش جابك ويا الصدرية، ارجع روح احسن لك طلقة نردها بمية. لو طقيته ما ثنيها اتشيله بقصته ما اخطيها. مثل ما تشوفون اعزائنا المشاهدين، ها هي منطقة ابو غريب، ها هي قرية الذهب الابيض، آمنة مؤمنة بأهلها وناسها، عكس ما تنقل بعض القنوات الفضائية المغرضة لعنة الله عليهم لتشويه الصور ولتشويه الحقائق عن ما ينقلوا في أن أبو غريب ساقطة وأبو غريب بيد الإرهاب. بالعكس، هذه الآن صورة حية من منطقة أبو غريب من كاميرا الفرقدين مع سرايا السلام تتجول في منطقة قرية الذهب الأبيض. ومثل ما تشوفون هذه ناسها وهذه شبابها وهذا العمل جاري على قدم وساق. مثل ما تشوفوا اعزائي المشاهدين، لاحظوا اعزائنا المشاهدين، لاحظوا اعزائنا المشاهدين، هذه هي قرية الذهب الابيض. هذه هي قرية الذهب الابيض. لاحظ عزيزي المشاهد، منطقة آمنة آمنة مؤمنة بفضل سواعد أبناء المقاومة الشريفة، أبناء الحشد الشعبي، أبناء قواتنا المسلحة. الآن سرايا السلام تتجول في منطقة. اطلع وينك افضل عايش واشلع عينك، يا داعش اطلع وينك افضل عايش واشلع عينك. وينك ارجع واعقل، وينك صدق تنزل صدري وجيت مقابل مثلك ما اتختل. وينك ارجع واعقل، وينك صدق تنزل صدري وجيت مقابل مثلك ما اتختل. زلمة وقدها من نحكيها داعش كلها اليوم افنيها. احكي معلق شايف روحي لو صار الطير ما دج روحي. احكي معلق شايف روحي لو صار الطير ما دج روحي. ايش جابك تندق بيه، ايش جابك ويا الصدرية، ارجع روح احسن لك الطلقة نردها بمية. ايش جابك تندق بيه، ارجع روح احسن لك، طلقة نردها ب100 لو طقيته ما ثنيها الجيلة بقصته. نعم أعزائنا المشاهدين، ها قد وصلنا وإياكم إلى منطقة قرية الذهب الأبيض في أبو غريب، وبالذات تحديدا الآن مع جامع الإمام علي في هذه القرية. مشاهدينا الأعزاء، خلينا ندخل داخل الجامع ونتجول ونشوف مصلينا وناسنا وأهلنا، ونشوف شنو المعنوياتهم، شنو الأمور، شنو الأخبار، شنو ما نقلت بعض القنوات المغرضة لعنة الله عليهم عن سقوط هذه المنطقة، منطقة أبو غريب، والإرهاب والإرهابيين يتجولون في تلك المنطقة. الآن هذه قرية الذهب الأبيض وهذا جامع الإمام علي في هذه القرية. الآن راح ندخل إلى الجامع، فكونوا معنا مع أبطال سرايا السلام وناسنا الشرفاء الطيبين في هذه المنطقة. والله محضر قبره نحكي حكاية إلا وفيها الداع بدمكم اليوم اسقيها. والله ونسويها ظلمة اليوم ابد ما عدنا رحمة. والله ونسويها ظلمة يوم ابد ما عدنا رحمة. السيد وقال اطيحا زلزلة، طبت رجال تلوك معدله. السيد وقال اطيحا زلزلة، وطبت رجال تلوك معدله. احنا جنود حلوق نشيل. شاهدنا هذه الايام خلال الفضائيات ان هناك هجمه، وداعش قريب جدا ربما مئات الامتار عن هذه المدينه او اقل اكثر. نقول حقيقه لا، ان شاء الله هذه المدينه تبقى صامده ببركه سرايا السلام، ببركه الجيش العراقي، الشرطه العراقيه، تبقى صامده ان شاء الله. جئنا نحن اليوم من الكرخ، كل مناطق الكرخ، دعما وتأييدا الى شيوخ العشائر، الى الشباب، الى المؤمنين في هذه المدينه. نود المهد المهيوبه ووعدوك ابن محمد. المهد المهيوبه ووعدوك ابن محمد. داعش الهم مطلوبه دمهم فوق من السد. داعش الهم مطلوبه دمهم فوق من السد. اسوي فرجة للأمة، حرب نعمل حرب نعم، حصاد السيف للزلمة. من ابن امه من ابن امه لسوي فرجة للأمة، حرب نعمل حرب نعمة، حصاد السيف للزلمة. حافظ الموت على. أعزائنا المشاهدين، ها نحن وإياكم في داخل منطقة قرية الذهب الأبيض، ويانا الشباب. خلينا نشوف الاسم الكريم. عبد العزيز خالد. أهلا وسهلا عبد العزيز. الاسم الكريم؟ غانم محمد عباس. يا أهلا وسهلا. بشرونا شلون قرية الذهب الأبيض؟ وضعيتها الأمنية زينة والحمد لله، سنة وشيء قاعدين هنا وإن شاء الله واحد احنا هنا. زين، لعد الفضائيات الملعونة تقول ساقطة قرية الذهب الأبيض ودواعش وإرهاب وأبو غريب ساقطة. لا ماكو. شنو الأخبار؟ عايشين تمام والله، كل شيء ماكو. كل شيء ماكو؟ زين، رسالة تقولها لهاي القنوات اللي تأجج الطائفية واللي تزرع الفتنة بين السنة والشيعة، واللي تزرع الكذب داخل مشاهدينا الأعزاء، داخل جمهورنا شعبنا، تقول هذه المنطقة ساقطة وهذه المنطقة ساقطة، شو نقول لهم؟ شو نقول لهم؟ شو نقول لهم؟ نقول لهم هذه المنطقة شلون؟ لا هاي المنطقة نظيفة إن شاء الله، سنة وشيعة احنا واحد هنا. اي صار لنا عمر هنا، وإن شاء الله ماكو شيء بهاي القرية الذهب الأبيض، كل شيء ما فيها. أحسنت، مشكور يا حبيبي، زحمناكم. راح نتجول بعد هنا بالمنطقة، نظل ويا شبابها. نعم أعزائي المشاهدين، مثل ما تشوفون هذه هي منطقة قرية الذهب الأبيض، وهذه منطقة أبو غريب. الآن الحياة طبيعية جدا، ناسها. وخلينا نشوف هنا منو موجودين، خلينا نشوف هنا، نشوف الحجاج هم نتمشى لهم. تعال سجاد وياي هنا. السلام عليكم، حيا الله الطيبين، شلونكم بغاتي؟ حجينا شلونكم؟ شلون صحتكم يا ابويا؟ اهلا شباب، شلونكم؟ شلون صحتكم؟ بشرونا قرية الذهب الابيض شلونها؟ ابو غريب شلونها؟ الحمد لله بخير. كل الحمد لله. الحمد. كان يقولون لعد داعش اجوها والارهاب اجوها وساقطه المنطقة وما حد يطب لها، ما الفضائيات لعنه الله عليهم. مقربة. انا سايق كيه. نعم. قبط من ابو غراب للحصوه. اي. يعني لغد حتى عن الجمارك. اي. كل شيء ماكو. كل شيء ماكو؟ والله كل شيء ماكو. او احنا هسه جيناكم من بغداد مع فصائل ابناء النظام الشريفة، قناه الفرقدين جابت لكم رايه العباس للحفظ والامان ولرفع المعنويات ان شاء الله، واحنا بخدمتكم. شو تقول يا حجينا؟ ابو غريب بابطال وبشيوخ وما يطونه. اهلا. هي ما يطونه هلا ابد. احسن. لا يصدق داعش. فرقدين. فرقدين. متابع انت؟ نعم. شلون اخبارها؟ الحمد لله. يا هي فرقدين. عافية بارك الله فيك. الشيوخ مالتها. نعم. لا تصدق تبقى ابو غريب، لا تصدق. هي نعم واكرم. لا تصدق. نعم واكرم. إيه؟ نعم اعزائنا المشاهدين، ها هي همة ناسنا الغيارة الشرفاء في قرية الذهب الابيض في منطقة ابو غريب، هذه معنوياتهم، هذه حالاتهم، مستعدين لاي طارئ، وان شاء الله اي طارئ ماكو بس الخير ان شاء الله. نعم اعزائي المشاهدين، متواصلين وياكم من قناة الفرقدين الفضائية، ابو سجاد العقابي يحييكم. تعال يا رضا وياي. اليوم انا جبت اعزائي المشاهدين، جبت رضا حتى انقل الوضعية الامنية في قرية الذهب الابيض في ابو غريب، حقيقة يعني حتى تشوفون الى هذه الدرجة من الامان، حتى جايب اليوم رضا وياي حتى ينقل لكم الصورة وضعية الامن والامان في هذه المنطقة. سجاد تعال اجيب كاميرتك هنا سجاد، خلينا نشوف هذا الشباب هنا. شوف هنا. يلا السلام عليكم. شايف روحي. شلونكم شبابنا، شلون صحتكم؟ ان شاء الله بخير. شلون الابطال؟ شلونكم؟ شلون صحتكم؟ جينا شلونكم؟ شلون صحتكم؟ ان شاء الله بخير. شلونكم؟ زين ان شاء الله. شلون حبيبي؟ شلون صحتك؟ شلون؟ الله يديم عليك الخير. ما ادري شلونها وضعية قرية الذهب الابيض ولا ابو غريب، شلون وضعيتها؟ ماكو كل شيء الحمد لله والشكر. زين هذه الاخبار القنوات لعنه الله عليهم ينقلون انه ساقطه. لا كل شيء ماكو الحمد لله، لا ساقطه ولا هذا. احسنت بارك الله فيك. معنوياتها شلون المنطقة هنا؟ خير. وناسه ناسه سنة وشيعه مو هنا؟ متعايشين وحيوان وكلهم ايد واحدة هنا، وماكو اي تفرقه هنا ان شاء الله. ان شاء الله. احسنتم بارك الله فيكم. نعم اعزائي المشاهدين، خلينا نتجول بعد نشوف شكو ماكو يا سجاد. خلينا نطلع قبل هناك شو على الشارع. يلا سجاد. ورجال السيد زامط بينا موت يعين لو طبينا، رجال السيد وزامط بينا الموت يعين لو طبينا، الصدري وكبسه مرة، صدري العالي سطره، ياهو اللي يندق بينا والله محضر قبره، صدري وكبسه مرة، الصدري العالي سطره. مشاهدينا الاعزاء، الان خلينا نشوف هذه المجموعة من الشيبة من ناسنا الطيبين الموجودين في هذه المنطقة. السلام عليكم حجاجنا. السلام عليكم، شلونكم غالي؟ شلون صحتكم؟ حجينا السلام عليكم، شلون ابوي؟ شلون صحتكم؟ شلونكم؟ ان شاء الله زينين، شو اخباركم؟ الله يخليك يا طيب، الله يرضى عليك. شوي اسوي قرب كبير. يا الله. لا بالعافية اشرب انت المي، الله يخليك. سولفونا شلونها قرية الذهب الابيض، شلون ناسها؟ شلون؟ ها؟ والله جيدة وصامده الحمد لله والشكر. اي على كل صامده، هذا ارهاب منا من ذاك اليوم اليوم احنا صامدين الحمد لله على الزين والشين. شو يقولون لعدها شو الاخبار هاي لعنه الله عليهم، يقولون ساقطه وطافوا لا ما قال حكي. اي جاتك ما قال حكي، واحنا ان شاء الله رايه علي ابي طالب مرفوعة. اهلا اهلا بيناتنا الله. اي واحنا ان شاء الله صامدين على كل اخوي. نعم. خير من الله. يعني سنة وشيعه المنطقة مو ان شاء الله هنا. إيه كلهم خوان، كلهم عائلة واحدة. عائلة واحدة زين، ويزاورون هذا يحب هذا وهذا يود هذا وكل شيء ماكو. جارتنا اخوات احنا قعدتنا سوا الحمد لله ان شاء الله. الحمد لله ماكو فرق. الحمد لله وشكرا. حجينا شو تقول انت؟ والله مثل ما قال لك الاخ. اي نفس الشغلة. امان وكل شيء ماكو. امان وكل شيء ماكو. اخوان سنة وشيعه، وناس تتعب ناس وناس تسير على ناس، ناس تعايد ناس. الحمد لله والشكر. وكل شيء ماكو، هذا الامور فردنا. اشرب حجي، برد قلبك، برد قلبك حجي، برد قلبك، ولعنه الله على لعنات داعش. اشرب برد. الله يخليك. خلينا نشوف هنا حجينا. حجينا السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. الله يسلمك الحمد لله. بشرنا شلون قرية الذهب؟ والله ما شاء الله، شوف الاعلام والمواكب. العالم مستعدة المحرم ان شاء الله. والله الحمد لله والشكر وبخير، وجهود جهود القوات الامنية وجهود الحشد الشعبي، ان شاء الله احنا بخير وسالمين وماكو اي شيء. وهاي القنوات لعد الفضائية، هاي قنوات كلها مقرضه تسوي فتنة، تسقط الشعب، ذابح الشعب بيناتها منا ومنا. نعم احسنت. هاي كلها قنوات مأجوره. اليوم قناة الفرقدين جيناكم حتى ننقل الاخبار الصحيحة المشاهدين الاعزاء، شو تقول انت؟ والله الحمد لله والشكر، والله بارك الله بكم وبهاي الخطوة، وندعي القنوات الشريفة بان تجي وتواكب المواطنين. احسن. تواكب بالحدث ماله وتشوف شكو ماكو. هاي القنوات يتابعونها، قنوات مغرضه تكذب، تريد تهز معنويات الجيش، تهز معنويات الحشد الشعبي، وان شاء الله منتصرين على داعش واعوان داعش. احسن. بحيل الله محمد وعلي بن ابي طالب. احسن. اغات الله. احسن. نعم اعزائي المشاهدين، مثل ما تشوفون هذه همت ومعنويات ناسنا. قرية الذهب الابيض، منطقة ابو غريب، امنه مؤمنة الحمد لله. اشلع عينك يا داعي، اطلع وينك افضل عايش، واشلع عينك وينك ارجع واعقل، وينك صدق تنزل صدري وجيت مقابل مثلك ما اتختل، وينك ارجع واعقل، وينك صدق تنزل صدري وجيت مقابل مثلك ما اتختل، زلمة وقدها من نحكيها داعش كلها اليوم افنيها. صحنا يا علي لما تقدمنا ساحات الجهاد وأبد ما همنا، قسم كنا فدائيين اقسمنا، قسم كنا فدائيين اقسمنا، عراقيين عراقيين والعالم عرفنا، عراقيين والعالم عرفنا. نعم اعزائي المشاهدين، ما زلنا وياكم في قرية الذهب الابيض. الان معنا احد المشايخ الطيبين. شيخنا، اليوم اشوف العمه متواجدة بكثر في قرية الذهب الابيض، منطقة ابو غريب، ما ادري باي عنوان اليوم انتم هنا شيخنا؟ نعم، هنالك هجمة شرسة اعلامية حول السيطرة للقوات الامنية والسيطرة للقوات سرايا السلام والحشد الشعبي. وكل من يدافع عن الوطن وهو العراق العظيم. أحسنت. هنالك هجمة شرسة اعلامية مضادة، وهي تعمل على تسقيط هذا السيطرة الامنية، حيث يقال انه استحلوا المنطقة الفلانية، وصلوا إلى المنطقة الفلانية، وها نحن اليوم في منطقة أبو غريب، والذي يقال عنها كل يوم أنها سقطت وبيد الدواعش، ويخسؤون أن يصلوا إلى حدودها لا إليها، بل إلى حدودها. فاليوم نحن تواجد هذه العمة المباركة التي تمثل الحوزة الشريفة، هو هنا جينا حتى نتحقق بأنفسنا أنه هذه كلها دعايات مغرضة، والغاية منها هي تسقيط معنويات المدافعين عن هذا الوطن العزيز، والحمد لله رب العالمين. أعزائنا المشاهدين، ما زلنا وإياكم في منطقة أبو غريب، بالذات قرية الذهب الأبيض. اليوم معنا شيخ فاضل الدراجي. شيخنا، اليوم العمة موجودة في ساحات القتال وموجودة في قرية الذهب الأبيض، الحمد لله. شفتك حتى تنقل لنا الصورة وتنقل لنا حقيقة، نريد نعرف وضعية الفضائيات الأخرى المأجورة اللي تنقل أنه أبو غريب ساقطة وقرية الذهب الأبيض ساقطة. الحمد لله شفناك اليوم، انقل لنا صورة الذهب الأبيض يعني حقيقة. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم، بسم الله الرحمن الرحيم. حقيقة جئنا إلى هذه المنطقة أولا دعم لعشائر المنطقة وأهالي المنطقة، إضافة ذلك إلى القوات الأمنية. واليوم حسب ما تعرفون احنا جئنا لا لأنه لطائفة معينة وكذا، لا بالعكس، نحن جئنا إلى كافة العراق وكافة أهالي العراق. أما ما ينقل عن بعض الفضائيات المأجورة، ها أنتم ترانا اليوم نحن الحمد لله في منطقة قرية الذهب الأبيض. الحمد لله. الحمد لله. طيب سرايا السلام معنوياتها شلونها اليوم؟ بالعكس، انت الان انت في نص سرايا السلام، وترى الاخوان في سرايا السلام. اي شفتهم. وترى القوة اللي موجودة الان، وهم الان في كل لحظة وفي كل دقيقة دفاعا عن العراق. احسنت شيخنا، احسنت، جزاك الله خير الجزاء. نعم اعزائي المشاهدين، خلينا نتواصل وياكم، خلينا نشوف هنا بعض الاخوة المعممين هنا، نشوف تواجدهم اليوم موجودين. السلام عليكم شيخي. السلام ورحمة الله وبركاته. شيخنا اليوم تواجدك في قرية الذهب الابيض، ما ادري شنو عنوانه. بسم الله الرحمن الرحيم، وصلي يا رب على محمد واله الطيبين الطاهرين. حقيقة نحن جئنا دعما لأهل هذه المنطقة الكريمة. نعم. لأنها تمثل كافة الأطياف. نعم. للشعب العراقي إن شاء الله. نعم. ونحن جئنا بعنوان العراقية وليس بعنوان طائفة أخرى. أحسنت، بارك الله فيك. وندعو ومن خلال قناتكم الموقرة ندعو الحكومة إلى الالتفات إليها من الخدمات ومطالبهم الأخرى. طيب، اليوم قناة الفرقدين حقيقة جالبة معها راية العباس وتريد تهدي لهذه المنطقة ولهذه القطاعات. شو تقول لإدارة القناة على هذه الخطوة بتوزيع راية العباس على صفوف المقاتلين؟ أقول هاي فقرة مشكورين عليها ومباركين في هذا العمل الكريم من قناتكم، لعلها التفاتة جميلة، ولعله التفاتة حتى نقدر نقول من خلال الدعم وبث معنويات للمواطنين وللمقاتلين أيضا. واشكر قناتكم الموقره على هذه الالتفاته. احنا شكرا جزيلا شيخي. نعم اعزائي المشاهدين، متواصلين وياكم ان شاء الله، فكونوا معنا. وتاريخ ابيض موش اسود، تاريخ ابيض موش اسود. أعزائنا المشاهدين، ما زلنا وإياكم في منطقة قرية الذهب الأبيض في منطقة أبو غريب، والآن هنا معنا أحد مقاتلي ومتطوعي سرايا السلام سماحة السيد حازم الأعرجي. سيدنا السلام عليكم. وعليكم السلام. اليوم السرايا في منطقة أبو غريب ومنطقة قرية الذهب الأبيض تحديدا، اليوم متواجدين سيدنا بأي عنوان اليوم؟ والله أولا عناوين عديدة. نعم. أولا هو رسالة للإرهاب وداعش. نعم. أنه الشيعة والسنة متحدين كما شهدت في المسجد، هناك سنة وشيعة. أحسنت. ثانيا رجال الدين كما شهدت هذا الكم لا بأس من رجال الدين. نعم. موجودون في هذه المناطق الساخنة. ثالثا رسالة أنه هذه المناطق هي اللي قريبة على الإرهاب وداعش والنصرة والقاعدة حصينة، والدليل أننا نتجول بأمان وسلام في شوارعها ومدينتها، والابواب مفتحة وكذلك الاسواق مفتحة، فلا احسنت جولة الكاميرا جولة. فلا تؤثر بهم الدعايات المغرضه، واهاليها مستعدون ان شاء الله. زين، كلمة للقنوات الطائفية، القنوات المغرضه، كلمة لهم من هذا. نقول يوم امس سمعنا بعض التقارير ان هناك ارهاب في هذه المدينة، وهذه المدينة ساقطه. نعم. والارهاب وصل الى حزام بغداد. نعم. فهذه المدينة هي حزام بغداد. نعم. امنه ومستقرة إن شاء الله ببركة جهود المؤمنين الطيبين من الحشد الشعبي، سرايا السلام، الجيش العراقي، الشرطة العراقية. أحسنتم شيخ، أحسنتم. نعم أعزائي المشاهدين، مثل ما شفتوا سماحة السيد حازم الأعرجي وسرايا السلام وناسنا الطيبين مشايخنا بكافة المسميات، المشايخ العشائرية، مشايخنا مشايخ الحوزة العلمية، الكل متواجدة هنا. ناخذ كلمة من جنابكم أستاذ العزيز. السلام عليكم. ما أدري مع موكب بغداد اجيت انت لو؟ اي نعم. شلون شفت ابو غريب؟ بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على اشرف المرسلين محمد واله الطيبين الطاهرين. جينا اليوم لزيارة الى مناطق حزام بغداد في منطقة الذهب الأبيض. نعم. لغرض متابعة العمل الأمني والعمل الخدمي لهذه المنطقة المنكوبة في منطقة الذهب الأبيض، وإن شاء الله السيد حازم الأعرجي وعدهم بأنه سيتم متابعة هذه الأمور وتنفيذها. طيب، الآن قناة الفرقدين أخذت على نفسها أن تهدي راية العباس لقطاعنا العسكرية. نعم. ولأبناء الحشد الشعبي. نعم. ما أدري شو تقول لكلمة لإدارة قناة الفرقدين؟ موفقة قناة الفرقدين إن شاء الله، ومن القنوات المميزة، نتمنى لها الموفقية. المصداقية والسداد، وان شاء الله من تقدم الى تقدم اخر. احسنت بارك الله فيك. اعزائنا المشاهدين، ان شاء الله متواصلين وياكم في هذه التغطية الخاصة من منطقة ابو غريب والحالة الامنية والحالة التي شاهدتموها حقيقة داخل هذه المنطقة. نعم، تريد تحكي احكي. اخوي احنا هنا بقرية ذهب الابيض قضاء ابو غريب، اخوان سنة وشيعه. زين. هذا يعني نتواصل بالفواتح، نتواصل ماكو شيء هنا قضاء ابو غريب. نعم. وين داعش؟ اخوان سنة وشيعه العراق ابد ما نبيعه. وين داعش؟ خلينا ندوس على راسه. وين داعش؟ ماكو ابو غريب، كل داعش. بارك الله فيك. داعش من الانبار فوق الانبار، ما وصل ابو غريب ابد. بارك الله فيك. اخوان سنة وشيعه العراق، وهاي صايد الجيش والحشيد وسرايا السلف كلها موجودة هنا، والكتائب والوالي يمه سلام الله. نعم اعزائي المشاهدين، هذه همه ابنائنا، ابناء فصائل المقاومة، ابناء الحشد الشعبي، ما شاء الله الهمه عالية، وان شاء الله همه شعبنا وهمه ناسنا الطيبين في ارضنا، ارض العراق، الكل همه عالية، الكل مستعدين لاي طارئ، الكل هنا عايشين في وحده امنية مستقره، الكل اخوان بكافة طوائفهم. ان شاء الله متواصلين وياكم اعزائي المشاهدين، فكونوا معنا. ويانا رد مالك ملعب، ويانا رد مالك ملعب. نعم اعزائي المشاهدين، هذه هي منطقة قرية الذهب الأبيض، منطقة أبو غريب. مثل ما تشوفون هذه الحالة الأمنية، هذه أهلها وناسها. رجال السيد زامط بينا، موت يعين لو طبينا. رجال السيد وزامط بينا، الموت يعين لو طبينا. الصدري وكبسه. وكل هذا الانطباع اللي اخذوه على الاجهزة الامنية، يصورون كل جهاز امني وجهاز هذه المعلومات. لا بالعكس، الجهاز الامني انسانيه وحب وتقديم خدمات ومن ثم امن، وله رسائل عديدة يعني. كل المناطق سواسية كلهم برغبتنا، امنهم وحمايتهم ما فرقنا بين احد واحد، لذلك الحمد لله يعني بصورة عامة الناس احنا نمشي رضا الله قبل الناس، بصورة عامة يعني عكسنا الصورة الجيدة والصورة المهنية للجيش الحمد لله والشكر. أعزائنا المشاهدين، نحن وإياكم الآن في مقر الفوج الثالث، معنا سيادة النقيب سيد. أريد أسألك على وضعية منطقة أبو غريب وبالذات قرية الذهب الأبيض. هناك بعض القنوات المغرضة لعنة الله عليهم يدعون بأنه سقوط أبو غريب وسقوط قرية الذهب الأبيض وهروب الجيش و فما أدري شو توجه رسالة إلى هذه القنوات أستاذنا العزيز. أولا بسم الله الرحمن الرحيم، وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. نعم. بإذن الله تعالى قد بعزم الله أنه رب العالمين سدد خطانا احنا وسرايا الحشد الشعبي ضمن قاطع أبو غريب. نعم. سدد خطى المجاهدين والأبطال من أبطال الجيش العراقي والمقاتلين سرايا الحشد الشعبي. نعم. ولا وجود للأمور اللي تحدث عنها بعض القنوات. نعم. الفضائية المغرضه. نعم. تحدث عن سقوط مركز قضاء ابو غريب، مثل ما لاحظتوا احنا الان مركز قضاء ابو غريب مقر الفوج الثالث. نعم. مثل ما لاحظتوا حركة المدنيين بالشارع، حركة المدنيين تجولون قرية الذهب الابيض، قرية الذهب الابيض من الابطال، نسمعها من عندكم الجهات الامنية، قرية الذهب الابيض من الابطال الصامدين واللي لهم موقف مشرف ويا القوات الأمنية. نعم أحسنتم. نعم أعزائي المشاهدين، هذا هو موقف قواتنا المسلحة، هذا هو موقف أبناء الفصائل المقاومة الشريفة، هذا هو موقف أبناء الحشد الشعبي داخل منطقة القرن الأبيض. الآن متواصلين وياكم في هذه التغطية الخاصة عن منطقة أبو غريب وقرية الذهب الأبيض. ما زلنا وإياكم أعزائي المشاهدين داخل مقر الفوج الثالث، معنا آمر الفوج، الاسم الكريم أستاذنا العزيز المقدم ركن عصام علي. على رأسنا. أستاذنا العزيز، هذه الأيام بعض القنوات المغرضة لعنة الله عليهم تنقل أخبار عن سقوط أبو غريب وهروب الجيش من داخلها وهروب العوائل والناس وكذا، فما أدري شنو ردك على هذه القنوات المغرضة؟ الحمد لله، بداية نرحب بكم قناتكم المقرة في مقر فوجنا. نعم. لا وجود لأي صحة لهذه الإشاعات. نعم. وكلها إشاعات مغرضة. نعم. لأن القاطع جميع قاطع المسؤولين عن بالأمن والاستقرار. نعم. لكافة القطاعات ومسك المواضع بقوة. ولا يوجد أي داعشي على أرض قاطع المسؤولية، لا من قريب ولا من بعيد. نعم. بالنسبة للإشاعات هاي الغاية من عندها أضعاف الروح المعنوية للمقاتلين الأبطال اللي هم معنوياتهم جدا عالية، ولا وجود لنزوح أي عائلة من أبو غريب، بالعكس يوجد عوائل كثيرة نازحة من مناطق أخرى، مما يدل على أن أبو غريب هي منطقة آمنة وتنعم بالاستقرار. أحسنت. نعم. اليوم قناة الفرقدين حقيقة حابة تهديكم راية العباس. نعم. نتشرف قناة الفرقدين، العز ورفع المعنويات. نعم. فما أدري شو تقول قناة الفرقدين على هذه الخطوة بإهدائكم راية العباس. أشكر قناة الفرقدين على المبادرة الطيبة، وإن شاء الله احنا نشد من أزرهم في نقل المواقف الحقيقية لأرض المعركة ولأرض القتال ولجميع قواطع المسؤولية. أحسنت، ونتشرف بكم بكل قنوات الشريفة. الشرف يا طيب. يا مرحبا. خلينا نفتح الراية. نعم. السجاد. نعم. اتمنى ويا ابنائنا ويا اخوتنا. ايه سيدي. نعم اعزائي المشاهدين، هذه راية العباس في مقر الفوج الثالث في منطقة قرية الذهب الأبيض. إن شاء الله ترفع من معنوياتهم وتحفظهم، وإن شاء الله تكتب لهم النصر ببركة راية العباس. متواصلين وياكم أعزائنا المشاهدين، فكونوا معنا. أعزائنا المشاهدين، ما زلنا وإياكم في مقر الفوج الثالث. نشوف سماحة السيد حازم الأعرجي. سيدنا السلام عليكم. السلام عليكم. اليوم سرايا السلام برفقة حازم الأعرجي تتجول في منطقة أبو غريب. اليوم شفناكم في مقر الفوج الثالث، شنو الأخبار، شنو المعنويات اللي سمعتوها من مقر الفوج؟ حقيقة معنويات عالية كبيرة. نعم. كما تعلمون كنا مع العشائر، كنا مع رجال الدين. نعم. في الأسواق المعنويات عالية جدا إن شاء الله. الأخوة شيوخ العشائر، الجيش العراقي، الحشد الشعبي، سرايا السلام لداعش والنصرة بالمرصاد، ونقول لهم إذا أردتم أن تكون هناك مقابر لكم جديدة فادخلوا أبو غريب. الله الله، أحسنتم. نعم أعزائي المشاهدين، سيكون العراق وأرض العراق مقبرة لكل الطامعين والحاسدين والمنافقين. إن شاء الله همة أبطالنا وهمة ناسنا الشرفاء وهمة أبناء الحوزة الشريفة الناطقة إن شاء الله منتصر عراقنا الحبيب ببركة محمد وآل محمد. ونسمع صلوات اللهم صل على محمد وآل محمد. ولد محمد طبوا بيها ونطبسها مرة ونصفيها. ولد محمد طبوا بيها ونطبسها مرة ونصفيها. وانا اللي يتعدى وانا نوقفه بحده، هنا رجال السيد اللي يوصل قلش حده. وانا اللي يتعدى وانا نوقفه بحده، هنا رجال السيد اللي يوصل قلش حده. ايدي الكلمات نلويها ظلمة عليكم نسويها. يا داعش اطلع وينك، افضل عايش اشلع عينك. يا داعش اطلع وينك، افضل عايش اشلع عينك. وينك ارجع واعقل، وينك صدق تنزل صدري وجيت مقابل مثلك ما اتختل. وينك ارجع واعقل، وينك صدق تنزل صدري وجيت مقابل مثلك ما اتختل. زلمة وقدها.